Mr. Congo, comment tu travailles malheureusement je suis où ça va être donc même j'ai l'administration chargée de l'eau pour ça des disciplines ou finalement on a la fille 120 disciplines 120 générales nous avons un azal mais pas un pionnaire donc nous avons chargé عام بعد عام نوصلوا 21 25 30 35 احنا ممكن بعض الرياضات اللي هي مع الاطفال هذا لما خدينا مثلا الروبيك ولا لا ديفيسيل لا بوكس اوسي سي ديفيسيل يعني من 10 سنين 12 عام واخا كاينه لا بوكس الشريينين من اوروبا احنا مازال عندنا هذا الشيء مازال ما ولكن نتمنى على الاقل اذا البرنامج ديال التظاهره انت ميسي عبد السلام اللي هو